وش اتک کنیں شمارا بلوچی پلیٹ فارم ءِ یوٹیوب چینل ءَ۔ مڑاداریں چاروک ءُ گوشداروکاں، مروچی مئے گوما ہمراہداری کنگ ءَ ایں بلوچی زبان ءِ جوانیں شاعر، نبشتہ کار، سید ہاشمی اکیڈمی ءِ کماش واجہ علی عیسیٰ۔ واجہ علی عیسیٰ ایوکا شاعرے، نبشتہ کارے نہ ایں، بلوچی زبان ءِ یک جہدکارے کہ بلوچی ءِ ہزمت ءَ مدام ہمگام انت، وتی زند ءِ سفر ءَ یک گیشتریں بہرے آئی ءَ گوں لبزانکی کاراں گوازینتگ۔ واجہ علی عیسیٰ، ما شمارا وتی مراگش ءَ وش اتک کنیں۔ شمئے باز منت واراں کہ شما منا ہما وہد دئیگ ءَ۔ واجہ، چو کہ تئی جند یک شاعرے، نبشتہ کارے، بلے تئی اے پجار گار ایں۔ ما کہ علی عیسیٰ گوشیں، تچکا مئے دیما سید ہاشمی اکیڈمی کئیت ءُ پدا آئی ءِ سرکماش کئیت ایں۔ اے جند ءِ پجار ءِ بیگواہی ءِ سبب چی ایں؟ آئی وجہ اش ایں کہ یکے وا انچو کہ شما گوشگ ءَ شاعر ءُ ادیب، ما وترا آ حساب ءَ شمار نہ کنگ ءَ آں۔ بلے ایش ایں کہ من لہتیں شعر نبشتہ کتہ، لہتیں نبشتانک ہستاں، پیشگال نبشتہ کتگاں۔ ءُ ما جہدے کناں، سنگتانی گوشتہ کہ ایشاں ما یک جاگہ بکنیں ءُ چاپ بکنیں۔ ءُ دومی ایش ایں کہ مئے سجہیں وقت کہ ہستیں ہمے سید ہاشمی اکیڈمی ءِ کتابانی چاپ کنگا، ایشانی پروف ءَ، ایشانی کاراں گوستہ۔ 17 سال وا سید گنج ءِ سرا کار بیتہ۔ آئی ءَ چہ بعد کتاب کہ چاپ بیتگاں، مئے توجہ سجہیں ہمے نیما بیتہ۔ پمیشکا ما دگہ وتی نبشتہ یا شاعری ءِ نیما چو توجہ، اے ہستیں گوں انسان ءِ فکر ءِ سرا ایں، انسان ءِ ذہن ءِ سرا ایں۔ تئی ذہن کہ مصروف بی، گڑا تو دگہ نیمے فکر جت نہ کنے۔ پمیشکا ما شعر لکھتاں، چیزے حسابی شعراں ءُ چیزے نبشتانکاں، ایشاں جہد کنیں کہ ایشاں ما چاپ بکنیں، بلے اے یبری بلے ہمے سید ءِ کتاب چاپ باں، گڑا انشاءاللہ ما ایشاں یک جاگہ کنیں۔ ہمے رسالہانی توکا دگہ جاگہاں چاپ بیتہ۔ چوناہا منی اولی شعر 73 ءَ چاپ بیتہ، زمانہ بلوچی ءَ۔ ءُ منی خوشبہتی بیتہ کہ ما ہمے شعر نبشتہ کتہ، آزادیں چی لچہ، گڑا ما اتکا سید ءَ پیش داشتہ۔ آ ٹائم ءَ اے تئی مئے جناح، تئی مئے کراچی ءَ شیدی ویلیج روڈ ءَ ایشی یک دکانے بیتہ، ہمودا یک جاگہے، ہمودا نشتہ۔ گڑا ما شتگیں ہمودا، گڑا ما وتی ہمے شعر 73 ءَ پیش داشت۔ من تو ایشی تو عیسیٰ بچ تو نی شاعری کنگا ئے۔ گڑا یک دو جاگہ آئی ءَ منا سوج دات، وزن ءِ یک دو بندے توکا چی ہستا، گڑا آئی ءَ لبزی گواں گوں کتاں، یک لبزے ما کو چون کو، پدا وت شو زمانہ ہما چیا داتگے تے، زمانہ کراچی ءَ کہ صدیق آزاد آباد ءَ کشگ ءَ تے۔ اے منی خیال ءَ 73 بیتا، اے منی اولی چی بیتا۔ آئی ءَ چہ بعد ما شعر میں نبشتہ کتا، بلے دنکہ اکیڈمی ءَ پدا کہ ما چی بیتگیں، مئے گیشتریں دلگوش گوں اکیڈمی ءِ کتابانی اور اشانی بیتا۔ واجہ، شاعری ءَ ابید تو آزمانک ہم نبشتہ کتا ہو؟ ما ترجمہ کتا سعادت حسن منٹو ءِ یک افسانہ ءِ، ماہی گیر آئی ءِ نام ایں شاید، آ ما ترجمہ کتا۔ گوں اکیڈمی ءَ بلوچ ءِ سفر ءَ بچارئے، بلوچ کار کنگ ءَ ایں، کار کنگ ءَ ایں، آہیں سست ءُ سید بوتاں، آہیں اکیڈمی پرشتاں۔ ایشی سبب چی آں؟ بلوچ ءِ تب مچانکی ہما کہ رنگ ایں، دروشم ایں، آ رنگ ءَ کار کنگ ءَ نہ ایں یا دگہ سببے بوت کن؟ اصل ءَ گپ اش ایں کہ ما بلکیں سرپد نہ بیتیں کہ ادارہ چی آں۔ ما زیادہ مردم وتی ذات دیما آرتا، وقتی کہ ذات ءَ دیما کارے گڑا ادارہ کہ ہستیں آیاں نقصان رسی کہ تو آئی ءِ بارہ ءَ نبشتہ کنے، آئی ءَ کہ ہستیں بدنام کنگ ءِ کوشش کنے، وت ممبرے و پدا اودا نہ نندے، گپ نہ جنے، ڈنا روے، گپ و تران کنے۔ اے چیز بیتگاں، گوں ما ہوں بیتگاں، بلے خدائے شکریں کہ سید ہاشمی اکیڈمی دنیگا زندگیں۔ باز مردمانی گوشگ ہمیش انت کہ شما سید ہاشمی اکیڈمی سرا قابض ات و قبضہ کرتہ و نوکیں مردماں وتی ابیلا نئیل ات۔ اے گپ ءِ توکا راستی چنچک انت؟ ما چون ابیلا نئیلیں؟ بچار سید ہاشمی اکیڈمی کہ جوڑ بیتا، آ ہستیں بلائیں مچی ءَ جوڑ کتا، کراچی ءَ کہ بیتا، بلائیں مچی ءَ جوڑ کتا، ہما زمانگا حاجی سرپرستی ءَ، حاجی احمد ظہیر ءَ۔ او الیکشن بوتگاں، پدا متواتر الیکشن بوتگاں۔ او انی استیں اے 8 سال الیکشن نہ بیتا، یعنی یا دوران الیکشن نہ بیتا، یا ہمے، یا برے ہمے بیماری ءَ چیا۔ پدا رندا مئے سنگتاں بھی باز گوشتا، بہرحال اے یک ٹرمی الیکشن نہ بیتگاں۔ و انی مئے، منی و جہد ہمیشیں کہ ما ہمے کہ سید 100 سال داریں، آئی ءَ چہ پیسر ما اکیڈمی ءِ گچین کاری بکنیں۔ و اے نہیں کہ دفتر بندیں و ایشا بندیں، ما کسا بھی، ما انی نوکیں مردم زیرگیں۔ مئے خیال ہمیشیں کہ ما نوکیں ورنایاں، نوکیں مردماں بزیریں و باز مردماں ممبر کنگیں، باز کتگاں، بازاں مئے خیال ایں کہ ما آیاں بیاریں، ممبر بکنیں، آیاں ذمہ داری بدییں۔ پرچا ہمے ورنا کار کنانی، ہمشانی چی ایں۔ تئی گوشگ ءِ مول و مراد ہمیش انت کہ پہ ورناہاں اکیڈمی ءِ دروازگ پچ انت؟ نا، بیا الیکشن فائٹ بکن، الیکشن بھی مڑی اتکگاں مئے گورا پیسرا الیکشن بھی مڑی بیتا، و الیکشن ءَ یکے کپی، یکے ظاہریں کٹی۔ نی پدا اے ضد ءَ دارے کہ ما کپتگاں چیا، اے و ہما ممبرانی سرا۔ واجہ، 2026 ءَ سید ہاشمی ءِ 100 سال ءِ سپر سرجم بی، چونکہ دنیا ءِ دود ایں، آ ایش انت کہ یک مزنیں نبشتہ کارے ءَ، شاعرے ءَ 100 سال کہ سرجم بی، پدا آ سرجمیں سال ءَ ہمے ادیب ءِ یا نبشتہ کار ءِ نام ءَ کناں۔ بیا کہ سید ہاشمی ءِ 100 سال ءِ سپر کہ سرجم بوگ ءَ ایں، شما سید ءِ یادگیری ءَ چے کنگ ءَ ئے؟ و آ کجام کاراں کہ شما آیاں دیم آرگ لوٹ ئے؟ ما یک مزنیں چیز ہمیش کہ ما سید ءِ چاپ نہ بوتگیں و پدا چاپ بوتگیں کتاب کہ آ مردماں دست کپگا نیاں، آیاں ما دوبارہ چاپ بکنیں۔ سید ءِ کہ ہما کتاب کہ پشکپتگاں، کہ چاپ نہ بیتگاں، آ وا دو کتاب آں اصلا بنیادی۔ یکے آئی ءِ افسانہانی کتابیں کہ ما افسانہ کہ آ کہ استیں بازیں چاپ بیتگاں رسالہانی توکا، رسالہانی توکا بازیں چاپ نہ بوتگاں۔ و مئے ہشت کہ استیں ہما چیاں، سید افسانہ آں، آیاں ما ہور کتگاں چاپ کنگیں۔ یکے ءَ ما نام اش کتا، بلے مارا دست نہ کپتا۔ ما 4-5 سال ایں یپے ما چے کنگا ایں، زیتگر و دیرل، انچو ما اش کتا، بلے اے مارا دست نہ کپتا۔ بلے دگہ ہشت افسانہ آں سید ءِ ما ہور کتگاں۔ سید ءِ ہما چیانی نام ءَ سید آزمانک۔ سید آزمانک ءِ نام ءَ ہشت افسانہ ایں، ما چاپ کنگ ءَ تیار ایں، تقریباً منی خیال ءَ ہمے ماہ ءَ دیم ءَ ما چاپ کنگ ءَ دئیں۔ او دگہ استیں یک کتابے لانگ ورتھ ڈیمز ءِ کہ سید ءَ ہما چی رومن اسکرپٹ ءَ چہ بلوچی اسکرپٹ ءَ آرتا۔ ہمیشی، ایشی ءَ ما اے کمپوز بیتا، ایشی ءَ ہوں ما چاپ کنیں، اے آئی ءِ پشکپتگیں کتاباں۔ او، دل دوستیں لچہ کاری۔ سید ءِ یک سفرنامہ ہم ہستیں، ہمے سفرنامہ۔ او سفرنامہ، سفرنامہ سید ءَ نام نہ گتا، بلے ما سید سفرنامہ ءَ کمپوز کنگ ءَ ایں، آئی ءَ ہوں انشاءاللہ ما چاپ کنیں۔ سید نمدی ایں، سید نمدی استیں، آئی ءِ تہا دگہ 70، 71، 72 گیشیں مارا لیٹر رستگاں چہ مسقط ءَ، آئی ءِ گوار ءِ کرا، آئی ءِ مردمانی گورا، آیاں ما گیش کنگ ءَ ایں سید نمدی ءِ تہا۔ و دگہ و ہمچی اردو کتابیں، ہما پدا کمپوز کت، آئی ءَ اوں چاپ کنگ ءَ ایں، زبان و ادب کی تاریخ۔ واجہ، گوادر ءَ سید ہاشمی ءِ بازیں چیزے گار و بیگواہ بوتگ۔ ایشانی پد جنگ ءَ تئی سرکماش بوتگ ئے، سرکماش ئے، تئی جند ءَ یا کہ اے دگہ باسکاں، ہمراہاں، اگدہ داراں چے کتگ؟ چونیں گامگیج زرتگ؟ گپ ایش کہ منا اے پیسرا اے سید ءِ کستریں برات انور شاہ، ہمے سکیں دوست ءُ شریں مردم بیتا، آئی ءَ من گوشتگ کہ سید ءِ بازیں چیزے، آئی ءِ لہتیں ڈائریاں و لہتیں نبشتگیں چیزاں و لہتیں استعمال ءِ چیزاں، یک گڑیالے گٹے یا بازیں چیزاں، ایشاں من شمئے حوالہ کناں اکیڈمی ءَ۔ بلے و قدرت نزاں بریں چی بی، ما اتکاں کراچی ءَ، ما گو کہ مارا و دنت ئے، بلے اودا مشتاں ہفتگی ءَ بعد معلوم بی کہ انور شاہ بیران بیتا۔ نی پدا اے دوران ما نزانت کہ کجا ایراں۔ پدا ہمے معلوم بی کہ یک جاگہے بیتا، ہمے انور شاہ ءِ، ہمودا یک کمرہ جاگہے بیتا، ای توکا سید ءِ بازیں چیزے ایر بیتا۔ ادا لہتیں سنگت بیتا، تربت ءِ منی خیال ءَ کجا ہمے کرایہ سرا ہمے کش ءِ جاگہ ہمودا بیتگاں۔ اشانی مطلب اور بیتا، اور بیتا، چون بیتا، اشان اے ہمے کہ لوگا اے بیتا کہ دروازگے، ہما کہ جاگہ کتاب ایراں، ہمودا کہ استیں، دگہ دروازگے بیتا۔ اشی اور بیتا، چون بیتا، اے دروازگ پچ کتا، اشان چارتے کتاباں، اشان زرتگاں۔ اشان پدا تئی ریڈیو ءَ، اچیا ٹی وی ءَ، وش ٹی وی ءَ، پدا منتا کہ ما اے زرتگاں۔ ما اے بارہ ءَ ما کوشش کو کہ بھئی ما اشانی رپورٹے کارے بکنیں۔ مئے سنگتاں کو کہ ما رویں اشاں گپ جنیں، اگاں ما اشانی شکایت ءَ بکنیں، پدا اے چیر دیاں تے چون کناں۔ پدا مئے سنگت آصف شفیق و قدوس و دگہ مردمے شتاں، آیانی گوما چے کتاں، آیاں من نہ داتاں۔ پدا کہ وحید، مئے شاعرے، وحید ہمدرد، آ شتگا، آئی ءَ چیزے باز کمو لہتیں چیز داتگ ات، بلے بازیں چیزے اشاں پدا برتاں، پدا مارا ناتاں۔ و پدا ما کوشش کو کہ ما اشانی شکایت بکنیں، بلے مئے سنگتاں مارا نشت۔ و ای پدا ما چارت، ای آ کتاب نہ کہ سید ءَ نام گپتگاں۔ سید ءَ وتی کتابانی پشتا وتی ہمے کتابانی نام نبشتہ، منی اے کتاباں کہ چاپ نہ بیتگاں یا چاپ بیتگاں، اے کتابانی توکا چشیں چیزے نہ بیتا۔ پمشکا اے کتاب سید ہاشمی اکیڈمی ءَ اے بار 90 درسد ءَ گیشتر چاپ کتا۔ ہمے من ترا گو، ہمے کہ پشکپتگیں ہمے دوئیناں۔ و دگہ یک کسانیں کتابے مارا رسا، آ استیں اوستہ ءِ بنگیجی گال و پیشگال۔ سید ءَ ٹرانسلیٹ کتگاں یک بکی ءِ توکا۔ آئی ءَ بگندے خیال بوتا کہ من پورے نا ٹرانسلیٹ بکناں، وہد حالت ہم موقع نہ آتا۔ گڑا ای کہ یہ بنگیجی گال ہیں، بنگیجی گال ءِ توکا آئی ءَ ما کہ چون ریسرچ کتگے، چون درگیتکگے اوستا۔ و پیشگال ءِ تہا آئی ءَ یک حسابے اوستا کریم مانے، بلائیں واجہ ءَ لکھتا ایران ءِ۔ اے سید ءَ ٹرانسلیشن کتگاں و ایشی ءَ ہم چاپ کنگا ایں۔ 50 پیج بھی گیشتر بھی ایشی چاپ کنیں۔ و کوشش دگہ کی بھی ہمشیں کہ ما مرچی پدا گوشانی کہ پیسرا نہ گوشتا، آ سید ءِ اردو شاعری ہے۔ آئی ءِ اردو شاعری ءَ بھی ما چاپ کنگا ایں، کمپوز کنگا داتا۔ ہنو یک جیڑہے دیما اتکگ کہ دگہ ادارہاں سید ہاشمی اکیڈمی ءِ کتاب چاپ کتگاں، بے جستا، بے جست و پرسا چاپ کتگاں۔ شما اے درگتا چونیں گامگیج زرتا؟ اول و اشیں کہ پیسرا اشاں انچیں ہبرے کتا، پدا رندا کہ مردماں جست کتا، گوشتے نا، ما کنگا نہ ایں۔ بلے رندا کہ اے چاپ بیتگاں، ما وت آئی سرا لیٹرے نوشتہ کتا کہ تو اے ہستیں، اے بالکل اے غیر قانونی، غیر اخلاقی و بلوچی حسابا ہوں اے ردیں، تو اے رد کتا، چی کاپی رائٹ اکیڈمی ئیگا، تو ایشی بدار، ایشی چاپ مکن تے بدار تے۔ بلے آیاں اے چی و چی نہ کو، بلکیں گوشتے ما دگہ کتاباں چاپ کنیں۔ پدا ما لیگل نوٹسے داتگاں۔ آئی ءَ ما گوشت بیائے گپ بجنے یا مارا جواب بدیتا۔ آئی ءِ بارہ بھی مارا ہچ نہ گوشتے و پدا رندا دگہ انگا ہبرے کتا۔ نی ما آیاں کہ استیں ہائی کورٹ ءَ ایشی ءَ چے کنگیں، رپورٹ درج کنگیں۔ و اشانی اگر نیتک ہم اشانی وارنٹ ہم کشائینی وکیل ذریعہ چہ۔ و اگاں انگت ہوں نہ کتے، ما مرچی گوشگاں کہ ما اشاں یل دئیگا بالکل تیار نہ ایں۔ ما ہرچ ڈولے بیتکاں، ہما ڈولا مئے دست رسی، عدالتی کاروائی کنیں، بلے آئی ءَ چہ ابید ہم دگہ ہوں مئے دلائیں کہ ما اشانی خلاف کاروائی بکنیں۔ او من باز اے بلوچی اکیڈمی، بلوچستان اکیڈمی، تئی پنجگور ءِ عزت اکیڈمی، انسٹیٹیوٹ آف بلوچیا و سید ریفرنس لائبریری، ایشانی ما باز منت ءَ گریں کہ اے مردماں مئے گوما کمک کتا، مئے حمایت کتگے، اے بلاہیں مردمگری حساب ءَ، بلاہیں کمک اخلاقی حساب ءَ۔ اشانی ما باز منت واریں۔ او ہما مردم کہ اشانی حمایت کنگا، من خیالا آ چوشیں قد و قامتے نداراں کہ ادارہ داراں۔ و اے ادارہ مذمت کتا، من خیالا اے یک مزنیں مئے واسطہ کمکے و مزنیں پتے کہ پرچا کہ اے مردم کہ چو کناں باندا بلوچی اکیڈمی کتاباں زیراں، دوشی بلوچستان اکیڈمی کتاباں زیراں۔ یکی ءَ ہمے ریفرنس لائبریری بھی کتابانی کوشش کتا چاپ کنگ ءَ و رندا گرگ بیتگاں، دارگ بیتگاں۔ نی چوشیں مردمان دارگ ءِ واسطہ اے ادارہ مارا کمک کتا و پدا ما اگاں اے عدالتی کاروائی ءَ انگو آنگو چے نہ کناں، ما دیمترا کاروائی کنیں و اشاں یل نہ دیں، ہچ بر یل نہ دیں۔ سید اکیڈمی ءِ اے گچینکاریانی گپ و پیسرا بوتگ ءَ، بلے بیا کہ نوں شمئے ارادہ چی آں؟ اے گچینکاری ءَ کدی کنے؟ سید ہاشمی ءِ 100 سال ءِ جشن ءِ وھد ءَ کنتے یا چدو پیسر کنتے؟ نہ، مئے و ما و گوشتہ سنگتاں، مئے ارادہ ہمیش انت کہ ما ایشی ءَ ہمے سید ءِ 100 سال ءِ روچ ءَ پیسر وتی الیکشن بکنیں۔ جہد ہمیش انت۔ پرچا کہ من وت کہ استیں عمر ءِ حساب ءَ بھی ہر ڈولا کہ استیں ما اے ڈولا من کار کناں، بلے اے صدارت منی جند ءِ خواہش قطعاً نہ انت۔ منا زور اشاں گراں کتا داشتا و منی خیالا مئے سنگت گوں من زیادتی کنگا۔ شما سید ہاشمی ءِ میوزیم ءِ واب دیستگ ات، آ واب چون بو؟ بچار، میوزیم ءِ جوڑ کنگ یکے ایش انت کہ اکیڈمی، مئے اکیڈمی ءَ سرکار ءَ چہ ٹکا ہی نہ رسی کمک۔ مئے مردماں ذاتی صورت ءَ مئے لہتیں مردماں کمک کتا، ما کتاب چاپ کتگ، یا و ہمیشیں اکیڈمی ءِ کتاب ما چاپ کتگ، 2000 پش کپتا، ما دومی کتاب چاپ کتا۔ و اے پمشکا چوشیں بلائیں کہ سید میوزیم ءِ چی ایں، ایشی ءَ ما کوشش کنیں، ما ایشی سرکار بکن۔ یک ایشیں کہ سید ءِ وتی جند ءِ جاگہ ایں گوادر ءِ، یعنی آ پرشتہ کپتہ۔ و مئے کوشش بیتا کہ ما ایشی ءَ ہمودا میوزیم بکنیں۔ و ایشی ءِ بدلا سرکار سید ءِ چکاں جاگہے بداں، پرچا اشانی جاگہ ہمیش انت شہر گائیں۔ آیاں کہ استیں سرکار جاگہے بہ بندی بداں۔ و ما ایشی ءَ کہ استیں سید ءِ ما میوزیم کنیں کہ سید ءِ ہر چیزے استاں، کتاباں، دست نوشتاں، کاراں ہمودا ما جمع بکنیں۔ مئے ارادہ ہمیش انت، بلے ایشی ءِ واسطہ اکیڈمی ءِ جند ءِ کرا طاقت نے کہ پرچا مارا چہ سرکار ءَ کمکے نہ رسی، بلے ما کوشش کنگا ایں کہ سرکار ءِ نیمگا مئے ڈپٹی کمشنر نی شریں مردے نی کارا ایں، مئے سید ڈیجیٹل چہ لائبریری واسطہ خرچ کتا و سید ہاشمی اکیڈمی ءَ گوشتی ما مرمت کناں اور کار کناں۔ و اے ما کوشش کنیں کہ سرکار ءِ نیمگا مارا کمکے برسی، ما میوزیم ءِ نیما ما برویں۔ ہنو کہ شما سید ءِ کلیات ءَ چاپ کنگ ءَ و سید ءِ ایدگہ کتابانی چاپ ءِ ہوں جار جتا، اے درگت ءَ شما چہ سرکار ءَ چیزے لوٹتگ یا گپتگ؟ جیو، ما استیں وزیر اعلی ءَ درخواست داتا، واجہ تئی بگٹی صاحب ءَ، سرفراز بگٹی صاحب ءَ درخواست داتا کہ مارا کمک بکن۔ ما گوشتہ مارا 2 کروڑ کلدار کمک بکن، پرچا کہ مئے ہمے کتابانی سرا ہوں ہمے کروڑ لگ بھگ ہمے کتابانی سرا ما ہمیچو کم بکنیں خرچ بی۔ ہمے ڈول دیمے مئے پروگرام ہے، ما آئی ءَ چون بداریں۔ و زر مارا زیادہ رسی، سید کلیات ہم ما 2000، 3000 کشیں کہ پدا رندا چے مبی انچو کہ ایک کتاب ہیں، سیاگ راست نبیسگ، اشیا بھی ما شما 2-3 ہزار بکشیں۔ و بلوچی بنگیجی ہیں۔ و کلیات ما شما اشاں زیادہ تعداد بکشیں، پرچا کہ یہ کہ سید کتاب جلدی باباں تو کشی انچو کہ ما سال گوزی آ کتاب رواں۔ واجہ، ما شمئے باز باز منتواریں کہ شما وتی گرانبہائیں وہد ءَ وہد کشت و مارا وہد دات۔ ما شمئے باز باز منتواریں۔ شمئے منتواریں، شمارا یات کتا۔ نا شمئے چیا ٹی وی ءَ مارا پیسرا ہوں شریں شما پروگرام داتا، شما مارا اخلاقی صورت ءَ مدد کتا، ہمے کتابانی گار بیگ ءِ سلسلہ ءَ ما شمئے باز منتواریں۔ مڑاداریں چاروک و گوشداروکاں، مرچی گوں ما واجہ علی عیسیٰ ہمراہداری کنگا ات۔ واجہ علی عیسیٰ ءَ گوں بازیں بنگپانی سرا گپ و تران بوت و دیمترا مئے واہگ ہم ہمیش انت کہ ما انچیں مراگش بہ سمبہینیں و وتی لبزانت، شاعر، ادیباں شمئے دیما بیاریں و دانکہ شما بزانیت کہ مئے ادیب و شاعراں چونیں زندے گوازینتگ، چونیں کار کتگ، پہ زبان ءَ، پہ لبزانک ءَ آیانی کار چونین انت و چونیں بوتگ انت۔ من ءَ چندن ساچ ءَ رضا بہ دئیت، اللہ ءِ باہوٹ ءَ۔ بلوچی plate form YouTube channel.